جي جي ادا آئون پڄان پيو. ها ها هي پڄڻ وارو ئي. ها ڀا روڊ ڪنهن جو؟ بابا روڊ سرڪاري. سرڪاري سرڪاري بدمعاشي تو رچي مونکي ڦڙ دي. هلو هڪ بدمعاش وري هلو. ڇڏي وين ته ڇا ٿيو، زمانو پيو هلندو. جتان ڪنهن جي گاڏي؟ گاڏي منهنجي تيل کٽي تيل دٻائي. بدمعاشي تو رڳو لائيٽ گاڏي ته رڳو بدمعاش ٿي ويو روڊ تي ڦرو. هائو منهنجي گاڏي تيل. هل تو جي گاڏي آئون ڏسيان ٿو. هل هل بدمعاشي م ڪر. هل هل برت رڳو چڙيو گاڏي تي پيا وڃو. بدمعاش ٿي ويا يار، چڙيو پر ائين گاڏي تي بدمعاشي پيا ڏسيو. وڇوڙا ڪئي اي زمانا، هاء زمانا، هاء زمانا. او لٽيا سڀ خوشيء جا خزانا. بدمعاش بابا آئون ته وڃان پيو. ڪيڏانهن ٿو وڃين؟ بدمعاشي پيو ڪندو وڃين. ها بدمعاشيء جي ڪهڙي ڳالهه آهي؟ ٻيلي تو جي هيء عمر آهي. بابا عمر ڪونهي تو مون کي بدمعاشي ڇا لاء ڪئي؟ مون کان ڪا غلطي ٿي وئي ته بابا بدمعاش آهين. لاهي هڻي ڪڍ مون کان ڪا غلطي. اڙي ابا حيا ته ويو هليو. حيا ويو بدمعاشي ڪريو. هل هل هڪ چشما پيو گانا ڳايو بدمعاشي پيا رستو هتي جهڙا ڪر اسان مري ويا آهيون. هاء هاء بڻا آخري دور ايندو حيا ويندو هليو. واقعي سچي ڳالهه نه ڏني نه ورتي حيا پادر هڻي هو بدمعاش هليو ويو پنهنجو موچو. ڇا وري ڇا ٿيندو پٽ بدمعاش آيو چي تون بدمعاشي ٿو ڪرين موچڙو مون لاهر نو منهنجو ابا ڪا غلطي هئي ته ٻه هڻي چشما وشما ڦري مون کي ٺيلا ڏئي ويو هليو. يار اهو ته اسان کي به ڌڪ هڻي ويو ان ظلم جي خلاف هاڻي ڇا ڪريون. مٽا به اسڪوٽر ڦري ويو. مون کان موبائل کسي ويو. موچڙا هڻو يا هٿ ڪڍو پيا بادر کان هڪ ڪم ته ٿيندو نه بدمعاش مان واهه جا جي پٽ ڇا ڪجي. معنيٰ سما وري مون کي ڪيئن آيا آهيو؟ معنيٰ بدمعاش ٿي آيا آهيو. هوا اسان تو جو ڏوهه ڪيو ڪهڙو؟ ڪهڙو ڏوهه ڪيو؟ يار توکي ادب ئي ڪونهي. ادب ۽ بدمعاش ٿي آيا آهيو. ۽ بدمعاش آهيو سڀ. هن کي وٺ مري پوندو. آخري عمر ۾ اچي ذليل ڪري چاچا چاچا هن کي صحبت ئي ته ڪر. اڙي ابا هن جو ڪاروم ٿئي بدمعاش جو ذليل ڪري آخري عمر ۾ ماري. اڙي اهڙا مئا چڱا آهن ڪڍ فون. ڪتا پاڻ ڪتي واري موت اهڙا مرن ٿا. ابا تو جي گاڏي اي پٽ ڪاء پيو. هي فون ڪنهن جو آهي؟ منهنجو ادا. ڪاء ڪاء عينڪ منهنجي ملي هل. دادا هليا پيو ڌوڙ پائي. ٻڏي وڃ مر بڻا هن عمر ۾ ڌوڙي. اڙي سٺو ٿيو ڪي ڏٺو ڪونه ڀڻا بيستي ٿي آ عزت واري ماڻهو جي آستي آستي ڀڄي وڃ هيڏا.